دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو سہ شنبے نا دے 29 اگست سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ جبری لاپتہ بندغ آتا پاش کننگ کن بلوچ یکجہتی کمیٹی نا پلوان B M C on governor house scan rally کشنگا و مچی اڈ تسر۔ پنجگور ایف سی نا چوکی آ دستی بمب جلہو کننگا۔ تربت ٹی یوفون ٹاور و سرویلنس کیمرہ ءِ تباہ کرینن، بی ایل ایف۔ بلوچ جبری لاپتہ بندغ آتا پاش کننگ کن لگوکا کیمپ ءِ 5152 دے پورو مسک۔ دوشنبے نا دے اکن اظہار یکجہتی کننگ کن خاران آن سیاسی و سماجی کارکناک سعد اللہ بلوچ، خیر محمد بلوچ و ایلو بسر اظہار یکجہتی کریر۔ 30 اگست آ پریس کلب کوئٹہ ٹی وائس فار بلوچ مسنگ پرسنز نا پلوان اسہ دیئی ءُ سیمینار اس اڈ تننگو، ہرانا مہمان سردار اختر جان مینگل مروئے، چیئرمین نصر اللہ بلوچ۔ کوئٹہ ریاستی ادارہ غاتا دوتیان بلوچ آتا جبری گوئنگ و اوتا گوئنگ انگ ٹی تیزی بننگ نا خلاف و لاپتہ بندغ آتا پاش کننگ کن بلوچ یکجہتی کمیٹی نا پلوان بی ایم سی آن اسہ ریلی اس کشنگا کہ گورنر نا خلق اسکا بس و مچی اڈ تسر۔ دا وخت آ بلوچ یکجہتی کمیٹی نا آرگنائزر، وائس فار بلوچ مسنگ پرسنز نا رہنما تتون اوار ایلو سیاسی و سماجی بندغ آک و رہنماک بشخ ہلکر۔ پنجگور چتکان اسپتال گیراج روڈ آ اڈ ایف سی نا چوکی آ ناچاہنگوک آ بندغ آک دستی بمب اس چغل تسو کہ پارہ ہرا اوتا رہی آ تما، ولے او ترختو۔ داکان گڈ اوتیٹی خوف تما، ہندن بمب ڈسپوزل والا بسر و اودے ناکارہ کریر۔ بلوچ سرمچار آک یکشنبے نا دے اکن کیچ ئنا مرکزی شہر تربت ڈنوک ٹی پاکستان نا فوج ئنا کیمرہ و موبائل فون ٹاور ءِ حملہ کرسہ ناکارہ کرینر۔ دا ہیت ئنا درشانی ءِ بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان ٹی پارینر۔ اوک پارینر کہ ڈنوک نا حد آ دا کیمرہ ءِ پاکستان نا فوج جاسوسی کن خلکوسر، ہرادے داکان مون اٹ ہم 29 جولائی نا ننکان بی ایل ایف نا سرمچار آک خلکوسو، ولے اوکان گڈ اودے واپس اڈ کریر۔ حب ئنا علاقہ پٹھان کالونی نا حد آن جبار پنی ءُ بندغ ئسے نا جون دو تمانے۔